شهري صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي نعوذ علي مظهر تجد هوانا لك في النوائب كل هم وغم سينجلي بعلي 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 صلوات دعا ہے پروردگار عالم بانیاں نے جشن کی تمام حاجات پوری فرمائی سارے آمین آخو اس عزت والے دربار سے کوئی خالی دامن نہ جائے امام حسین سرکار عزاداروں کی حفاظت فرمائے ماؤں بہنوں بیٹیوں کے پردے سلامت رہیں عزت معاو ہاشمی برادران کی نوکری کائنات کی مالکن اپنی بارگاہ میں قبول فرمائے حضر بھائی مظہر بھائی کو مالک صبح محشر تک اسی طرح عزتیں عطا فرمائے ضرور آمین کہنا محترم ناظم منبر سے لے کے آخری مادنی تک میرے اللہ یہ جو ہاتھ بلند ہے سخی حسین کے ہاتھوں کا واسطہ ان میں سے کوئی خالی واپس نہیں عزت معاب علی مرتبہ مرشد دلاور شاہ جی سے لے کے خمینی صاحب تک وہ سارے احباب جو اس کاروان کا حصہ ہیں مالک سب کو عزت عطا فرمائے مختوم علی آسیہ صاحب شام کی فلائٹ سے کراچی سے ملتان اور ملتان سے یہاں اس جشن میں شرکت کے لیے آئے مالک کا اور عزت عطا فرمائے جو بندے بول لیتے ہو امین کہنا میرے اللہ میرے وطن کی خیر فرمائے میرے اللہ میرے ملک کو داخلی خارجی مشکلات سے محفوظ فرمائے میرے اللہ یہ جو ہاتھ اونچے ہیں سخی حسین کے ہاتھوں کا واسطہ ان میں سے کوئی خالی واپس نہیں میرے مالک کے ذکر کی عزت کا صدقہ ہم گنہگاروں کو آخری بادشاہ کی زیارت نصیب فرما درود سارے مل کے بلند آواز کسی مومن کی طرف سے ہے ان کے بیٹے برکت علی کو ایک عرصے سے تکلیف ہے مالک اسے شفائے کلیہ عطا اجازت ہے جشن شروع کروں نمازی بنا کیا بات اسلام کھو چکا تھا غبار یزید میں کرتا نہ کربلا میں جو بیعت حسین کی شک ہو تو نوح نبی سے جا کے پوچھ لے شک ہو تو نوح پیغمبر سے جا کے پوچھ لے رائے جا دو جہاں میں شریعت حسین کیا بات اجازت ہے جشن شروع کریں حاضریاں تو میں بہت اتین تو سے جشن میں زندگی پہلی باری پڑھن آیا تو میرے کو تھوڑا نہیں پتا بھی تمہارے پاس جشن پڑھن کا رواج کہ سارے پاس جشن پڑھن کا رواج کہ نہیں جشن لکھن کا رواج میں چشتی صاحب جشن جو ہے نا وہ دیوار سے لکھن دا دیا تو اس سے زندگی پہلی باری یہ ماں نال میرے کو ہاشمی صاحبان آخے میرے کو نا نہیں تھی میرے کو جڑی مرضی قسم چوا کے نو میں جشن علی پور چٹھے پڑھدا میں جشن شیخ بورے پڑھدا تے 10 12 سال تو پڑھدا تے انہاں جس لے میں کو دعوت دتی انہاں دے سامنے بیٹھ کے میں انہاں کولوں معذرت کیتی یار میرے بھرائیں تے میں کو مان نال آکھاں نے جلی جیسوں کے گھر میں علی جیسوں کا ظہور مبارک شاباش شاباش اندر بیٹھے ہو تو میری دا دے بھائی ہم سونے ہاتھ چاہتے ہیں شاباش جن کے اندر ہے علی اور بولے ہائے دری تھینک یو بیٹا جی بسم اللہ یہ بچے جی ہیں شاباش بیٹا تم ہی میرا کل ہو 12 مہینے ہیں سال کے بہو پیار نال بہو آرام نال میرے ہکے کلاف سننے سمجھنے نال گھر مہینے ممبر تے لگنے سال ان کی یاد کرے سیں بے کئی بندے کو جشن سنے آئی 12 مہینے ہیں میں کہ سال دے مہینے 11 بھی ہو سکتے تھے اگر میرے امام 11 ہو گئے
महीने 13 भी हो सकते थे अगर मेरे पेशवा 13 होते। बेटा हाथ खोल, शाबाश। आज तो बाद घर में के लिखाए जा ते लिख के फैसला कराए। मुहर्रम सफर रबीउल अव्वल रबीउस सानी जमादिउल अव्वल जमादिउस सानी रजब शाबान रमजान शव्वाल ज़िलकाद ज़िलहज ये हैं 12 महीने। ये 12 के 12 बेटा लिख लेना, तख्ती कर लेना, हर्फ बांध लेना, फिर तुम्हें शाबान का नशा आ जाएगा। शीन ऐन बे अलिफ नून 12 में ही अकेला महीना है जिसके हर्फ भी 5 हैं, जिसके नुक्ते भी 5 हैं। लंगर की थोड़ ना हो गए कुछ है नहीं सारे में। हाँ बेटा जवानियां मानो, कहीं शादी थोड़ ना आवे जिंदगी तेरे मेयार को सलाम है। ओ बच्चे ओ मेरा बेटा जे गप शप करनी है बैर बन ग्राउंड च बन पाओ, मर्जी है तेरी। मैं एडा बंद करके आ गया तुसा एक बेना गप शप ते लगे बैठे। शाबाश तो गप समझ आई है। शाबान अकेला महीना है जिसके हर्फ भी 5 है, जिसके नुक्ते भी 5 हैं। आशमी साहब पूरे का पूरा तौसा तेरे बिरादर को खड़ा थी मैंने ना गाजी की कसम, मेरे जुमले की कीमत नहीं पूरी थी दी। मैं करोड़ शौकत कुर्बान करने वाला मैं तो लखनवी दे एक जुमला के हुआ के जो इज्जत शाबान को मिली है वो किसी महीने को नहीं मिली। शाबान वाहिद महीना है जिसमें मुनकर को खुशी कोई नहीं, सैयदों को गम कोई। शाबाश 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 जन्नत में ले आया हूं मैं अगर फिर आज जी वो यार सलामी ने अल्लाह अकबर किस जन्नत में ले आए हो मुझे ये तब लाहौर वाली दा दे सलाम है बाबू। शाबाश मेरे बच्चे सलाम है ना बुजुर्ग बाबू। हाय तेरी सजिए डालियों दे हाथों से सलाम ही ने मैं। शाबान शुरू हुआ है अली की अली बेटी के जहूर से। कौन से वालों दुनिया के 66 मुल्कों में मैं अली बादशाह की नौकरी कर चुका हूं। अगर मैं गुगादी दी का समय मैं उठा मैंने बड़े थल के खड़ा एंड ऑफ द वर्ल्ड कि था दुनिया मुक गई है मैं उठू हुसैन शुरू की थे। मैं एक जुमला आखूं तो मैं जिंदगी च पहली बारी तो से जवानों की मिन्नत करूंगा। एक बुजुर्ग दुआ लेंदे बैठे बोले न बोले दे मर्जी तू जवान है कोई बच्चा ऐसा ना हो जे उर्दू समझ आवे तो ना बोले। मुझे नहीं पता वो इज्जतदार बीबी क्या होगी जिसे अली आलिया कह के बुलाए। शाबाश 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 सलाम है मेरा सलाम है तो सा कि मेयार कोई सलाम है उन मामा कोई सलाम है जिन्हें हलाली जाए।
ہاشمی صاحب اول امام حسین صاحب تو نکاح لاکے نا برا بن کے صدی میں کو برا بن کے آئے کھڑا اے علم پا کے پیر دلاور ہاتھی کی تو تے میرے کول قسم کوئی نہیں میں کو چاولاں دی بنوت کی دی قسم ہے میں اپنی مرضی نال جتنا پڑھدا رہاں جشن مکوے سی تے تے کو گل سمجھ آ گئی بندے ناد کرے دین صحیح میرا بال بڑا بختاں لے سارے گھر میں ملے علامہ صاحب بیٹھے تیرا میرا بال پیدا تھے انہیں اک کھولی دی پہلے دن علامہ صاحب تے پئیے کوئی تے میرا بال سی میں بختاں لے سارے گھر میں ملے فلانا ایم این اے آئے بیٹھائی تیرا میرا بچہ دنیا دی آئی انہیں پہلے دن فلانے ایم این اے تے پئیے انہیں پہلے دن فلانے ایم پی اے تے پئیے انہیں پہلے دن سی ایم تے پئیے انہیں پہلے دن پی ایم تے پئیے انہیں سب تو پہلے صدر پاکستان اٹھے جاؤ دنیا سے کہو کائنات کی اکیلی شہزادی ہے علی کی یہ بیٹی جو ناز کر کے کہہ سکتی ہے میں نے آنکھیں کھولی تو میری پہلی نظر پانچ دن پہ پڑی بندہ بہت کو میرا نہیں بول سکیا بہت کو مجھے بنا لے کو بولن لے آن دے تو سب کر گئے اللہ اکبر شاباش شاباش سلام ہی میرا حسن صاحب جی کو ڈھیر نگر ہوں نے ڈھیر رشتہ ہوں نے پردیس ہے تو حسین دامے ہوں نے کوئی دکھ نہ دیکھو کائنات کی پہلی شہزادی ہے جو ناز کر کے کہہ سکتی ہے میری آنکھ کھلی تو پنج تن میرے استقبال کو کھڑے ہوئے تھے ہاں سجو ہاتھ اچھے رہا میں میرا بچڑا جگ جگ جی میں چلو ہون میں کچھ آر مصرے پڑھنے پہ گئے کی رنگ جی مخدوم صاحب بولے ہو آج کل کراچی ہوں دے ہو کراچی دے ماحول دا تو کو پتا ہے میں اون رنگ دے چار مصرے پڑھوں گا میں کراچی بڑھوں گا بے کوئی پتا ہے بولن نہ بولن حملے دینے وطن میری سینڈ دے روزے تھے تو میں اون تناظر چاہتا پیا روزہ بنت ولایت سے الجھنے والوں روزہ اپنے سے دی گولی میں آپ انسان جے کو ڈر لگے بالکل نہ بولے ہاتھ کھول لے روزہ بنت ولایت سے الجھنے والوں تم کو توہین کا احساس سکھا جائے گا قبر سے اس نے بلایا نہ اگر حجت کو صرف قائم نہیں عباس بھی آ اللہ اکبر اور یہ کہاں لے آئے مجھے ہاشمی صاحب ادھر بدر جی وہ بھائی بھرا جی دے رہو بھائی سلام ہی نہیں میرا کرونا والی سلام ہے دلاور بھی تیرے انتخاب کو سلام ہے کیا بات ہے او دروازے والا آخری حلالی جی وے ہائے دری واریاں زندگیوں میں نسلوں کی خیر ہوں یہ بچڑے جی میں دھیاں نے پردیوں میں کروڑ والی شکریہ ویرن روزہ بنت ولایت سے الجھنے والوں تم کو توہین کا احساس سکھا جائے گا داد چھیندی رہی ہے جشن دے وچ کوئی بندہ 500 دے رکھے دے کوئی 1000 دے رکھے دے کلی ساڈے سامنے کوئی گھڑی لا کے رکھ دے کوئی انگوٹھی لا کے رکھ دے کوئی چشمہ لے لے دے کوئی سوٹ لے لے دے بڑے بڑے تحفے ساکوں 36 سال دی جا کے جی ملن میں ایک مصرا پڑھے تے میں کو ملتان ایک بندے آکھے میری باپ کی زندگی تیری وہاں کے چوتھا مصرا میں پڑھے وہاں کے شوق دادا کر فیصل دیتی تو میں مسکین آدمی ہوں میرے کو گھڑی نہ کوٹھی کوئی نہیں میرے باپ کی سا آج تو تیرے وہ مصرا میں پڑھا جا اے محمد کے دیے رزق پہ پلنے والوں میرے جوان غیر بیٹھے ہیں جڑے علی دی دھیے نہ کرو بولو میں گل واقعی نہیں مردی ہے اے محمد کے دیے رزق پہ پلنے والوں شام میں دین محمد کا بھرم ہے زینب قبر زینب پہ ہوا ظلم تو خاموش ہو کیوں عافیہ اور ملالہ سے بھی کم ہے اللہ اکبر اللہ اکبر تمہاری صاحب سلام ہی کون سا دھرتی کو سلام ہے بزرگوں اٹھ سمتی کے شیر پڑھ دے رہے ہو اور میری مدد کرو اللہ اکبر کیا جی پکی گال ہے جی میں عید اتنے آخر سجو تیرے میرے درمیان حسین نام میں نے جب تیرا شہر بولے تھا زندگی تیری ذاکری چ گزر گئی امام حسین دا دادارا تو ذاکر نال رہے ساری زندگی اے میری اچھائی پی ہے گال یہ بولو تو میں کرا
قرآن جن کو لایا تھا تفسیر کے لیے، میں اوپندے دے سر پیو کر سا جیسے ہلایا، قرآن جن کو لایا تھا تفسیر کے لیے، دربار پہنچتے ہی وہ قرآن بن گئی، صوفیانیت کی نسل کو دیکھا جو سامنے، ساری علی کی بیٹیاں عمران بن گئی۔ کیا بات ہے، رو رو یار، اللہ اکبر۔ قرآن جن کو لایا تھا تفسیر کے لیے، دربار پہنچتے ہی وہ قرآن بن گئی، ساری ہاں دربار پہنچتے ہی وہ قرآن بن گئی، صوفیانیت کی نسل کو دیکھا جو سامنے، ساری علی کی بیٹیاں۔ میں جان کے نوکتے پڑھن مولا حسین تے، جان کے پڑھن ایک کتا میں مولا حسین تے پڑھنا چاہنا، ایک مولا غازی تے، تو وقت مولا علی اکبر شروع کریں گے۔ میں آدم سارا شابان تھی بنے، چلو پاک راضی تھی بنے، خدا کی ساری خدائی کا ذہن آیا ہے، شاباش شاباش بتا، شاباش بتا، بڑا اچھا لگا مجھے۔ ہم نے بھی اپنے والدین سے ایسی مل سے سننے کی تہذیب سیکھی ہے، مجھے بڑا اچھا لگا ہے تم اس طرح بیٹھ کے سن رہے ہو اور بول رہے ہو، یہی تمہارا اثاثہ ہے میرا بیٹا، یہ گاڑی، یہ بینک، یہ دولت، یہ ہر چیز یہی رہ جانی ہے، آگے یہی کام آنا ہے۔ خدا کی ساری خدائی کا ذہن آیا ہے، مجھے اچھا نہیں لگا ہے، میں چوتھا مصرع تمہاری نظر کر رہا ہوں، یہ بولے نہ بولے تم اکیلے بولو میں راضی۔ خدا کی ساری خدائی کا ذہن آیا ہے، نظر نظر میں شہ مشرقین آیا ہے، جہان بھر کے یزیدوں کو یہ خبر کر دو، قدم سنبھال کے رکھنا حسین۔ چڑیاں کمانا ہوئے میرے بچے، شاباش بولے کرو میرا بیٹا، تسا میرا کل ہو یار، بولے کرو، میں جلد سے بولنا سیکھو۔ ہمت ہے جتنی دعوت بندے کو گھنٹے جی ملتی ہو تو میں 10-12 منٹ جی گھنگی دیئے، ایک کرم ہے بادشاہ حسین دا، ہمت ہوئے تو عید ہوتے جلوں ہونے۔ کوئی بندہ پڑھتا بے بیعت، بیعت کوئی لفظ نہیں، معافی چاہتا لفظ بیعت، اپنا آپ بیچ دینا، بے بے یہ آئیں بے بیچ دینا، اپنا آپ کسی کو فروخت کر دینا، ٹھیک ہے۔ بیعت دا مطلب ہوندے کہیں دے ہاتھ تے ہاتھ رکھنا، وہ ہاتھ کا مطلب ہوتا ہے بھائی یہ جسم پورا تیرا ہے، یہ پوری جاگیر، ذہن، دل، ہر شے تیری ہے، جی میں تو آنکھیں آج تو بعد میں تھی سی، سامنے والے یزید منگیے حسین تو بیعت، حسین فرمایا پڑا ہو گورے ستم گر پہ جس طرح قرآن، عظیم تعدادار پیو دا پتری، میں وہ قیمت ہنے والے تو اسے دوں، حسین فرمایا پڑا ہو گورے ستم گر پہ جس طرح قرآن، زمین جبر پہ عصمت کا پھول یوں رکھ دوں۔ علی کے لال نے ابن معاویہ سے کہا بشر کے ہاتھ پہ اللہ کا ہاتھ کیوں رکھ، جوان جی میں شالا ہاتھ اچھا رہی شالا مات بھی کوئی نہ کرنا پوے۔
چراغ روشنی دے دل وچ ولایت علی دا، چراغ روشنی دے دل وچ ولایت علی دا. ہاں ہاں جی میں اپنے قلم نال پرچار کرنا کھڑا نا، ایویں ہی اپنے قلم نال مختلف زاویے نال سونا سونا کر کے لکھے حسین ایک ہے سونا تو ہی سجا کے لکھے مولا کو نظر بات تو محفوظ فرما. چار میں سے یہ توتے پڑھوں ہیں بیٹا، ایک لفظ ہے نا نا، یہ نا نا ہے نا، یہ نفی دی تاکید واسطے بیٹا، ایک باری نا ہوئے نا ان کا مطلب ہی نفی ہے نا نا بھی نا، تو جی دو باری ہوئے نا نا تو وقت زور دی تائید ہے. مثلا یہ بچہ دے کپڑا میں گھنی نا میدا نا، ہوں یہ نفی ہے. ایک باری والا دے صحیح ہے میں گھنی نا میدا نا نا، یار کپڑا میرا میں تے کوئی روکا نہیں، یہ ہن تائید ہے. ہک بھی ہے نا نا او انکساری ہے، آجزی ہے. مثلا کو بندہ اعلان چکر دے انیش کے دوراں شوکت ودا میں ادا نا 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 انیس کی تھا میں کی تھا میری مجال ہے نا نا. ہک تریجا نا نا ہے او رشتہ ہے اما دے ابے کو نا نا آدھن کھڑا تھا تو سے نا تھوڑا جہا اوکھا تھے پنجی منٹ بعد ایک اوکھی گل کی تیرے پسینہ آ گئے اما دے ابے کو بیٹا مجھے دیکھنا. تھینک یو بھائی سن اللہ ڈھیر اس طرح بھی شالا زبان سے میں کچھ چنگا لگے اوکھی گل تے تبصرہ کی تھی اما دے ابے کو نانا آدھن ہوں ترائے نانے میں کٹھے کی دن نانا آجزی دا نانا نفی دا نانا رشتے دا. ہوں میں تری ہے پڑھوا تو وقت میں دیکھوں آج تو سے حسین دا کہندے تے کتنا کراں میں حیدر کی ولا پر جب انسان کہے نانا ہائے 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 صدقے اینا پتراں تو صدقے جی سجو تے بڑے بڑے رنگ سننا تے اک بیا رنگ سن حیدری بڑے بڑے رنگ سنی کسی رنگ تو سن اج دلاور پیر ایک رنگ سنے نہ تے اندر بیٹھے ہو میں بڑا راضی ہوں تمہارے تے قرآن کی قسم بڑا راضی ہوں اے جناب کی نظر پہ کہنا چوتھا مصرا خوشامد عبد اللہ نے تے جناب نے کو پوری زندگی ڈیرہ غازی خان تو ہن کے تو سے تے انگول کے سنے اے چوتھا مصرا جناب کی نظر پہ کہنا حیدر کی ولا پر جب انسان کہے نا نا شوکت اسے جنت کا دربان کہے ہائے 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 کس جنت میں لے آئے ہو کس جنت میں لے آئے ہو مجھے اور تم سے والا چودہ کی قسم ہے لگ رہا ہے میں رشمین خان کھڑا ہوں میں دیئے ہی خان کھڑا ہوں مودے چودہ کی قسم ہے مرکزی جشن دیئے ہی خان میں چوتھے مصرے پہ ختم ہو گیا تھا پر جب انسان کہے شوکت اسے جنت کا دربان کہے نانا یہ حسن کرم بھی ہے یہ ظرف مودت بھی حسنین کہے نانا سلمان کہے نانا اللہ اکبر او جنت میں رہنے والوں ماں کو دعا کیا کرو مہربانی شکریہ ادا کیتا گا بیٹا منی دا اگلا سائی نہ آوے جے ممبر تے کون مارا ان اکھی نال پڑے حسین دے نانے فرمایا ماں چنگی نہ ہوے علی مننے چاہندا ہی نہیں اتنی رات دے سے تو میں بل پڑھ نہیں سکی پڑھتے نا کہ میں تو سے نہ دن میں شوکت کیا پڑھ گئے حدیث سرور عالم کی ترجمہ ٹھہری اول بکی چپال لیتا میں کچھ سن حدیث سرور عالم کی ترجمہ ٹھہری سبب علی سے محبت کا میری ماں ٹھہری علی ولی کے عدو اپنی ماں سے پوچھ کبھی کہاں کہاں سے وہ گزری کہاں کہاں جی جی دیکھو علی بچنے بولے ہائے نبی
ਦੀ ਕਿਆ ਬਾਤ, ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਕਿਆ ਬਾਤ। ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਬੜੀ ਔਖੀ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਤਾਂ ਮੈਂ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਸਲਾਮ ਹੈ ਇਹਨਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ, ਇਹਨਾਂ ਆਪਸ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਅੱਗੂ ਖੋਲ ਛੋੜੇ। ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਕਿਆ ਬਾਤ, ਪੰਥ ਠੇਰੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਗਾਜ਼ੀ ਮੌਲਾ ਪੜੂੰ ਚਾ। ਅਸਲ ਮੌਜੂ ਤੇ ਆਉਣ ਵਾਸਤੇ ਨਾ, ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਵੀ ਨਾ ਸਰਦਾਰ ਹੈ ਚੁੱਕਾ ਦੀ ਨੌਕਰੀ ਨੱਥੀ ਮੈਂ ਕਿਵੇਂ। ਹਸ਼ਰ ਤੱਕ ਊਚਾ ਰਹੇਗਾ ਬਾ ਵਫਾ ਕਾ ਯੇ ਆਲਮ। ਹਾਜੀ ਸਰਫਰਾਜ਼ ਕੋ ਜਸ਼ਨ ਥੇ ਪੰਜ ਸ਼ਾਬਾਨ ਕੋ ਮੁਲਤਾਨ, 10,000 ਦੇ ਕਰੀਬ ਕੁਰਸੀ ਲੱਗੀ ਹੈ, ਮੇਰੇ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ ਬੰਦਾ ਕਿਤਨਾ ਆਈ। ਤੇ ਜਸ਼ਨ ਚੌਥੇ ਮਿਸਰੇ ਤੇ ਮੁੱਕਿਆ ਗਏ, ਤੇ ਮਿਸਰਾ ਸੁਣਨਾ ਨਹੀਂ ਦੇਖਣੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਅੱਖ ਮੇਰੇ ਤੇ ਹੋਈ ਉਹ ਸਮਝ ਆ ਸੀ, ਜਿਹੜਾ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਵਾਸਤੇ ਚੁੱਕ ਗਿਆ ਉਹ ਚੁੱਕ ਗਿਆ। ਹਸ਼ਰ ਤੱਕ ਊਚਾ ਰਹੇਗਾ ਬਾ ਵਫਾ ਕਾ ਯੇ ਆਲਮ, ਤੁਮਨੇ ਸੋਚਾ ਹੈ ਕਭੀ ਯੇ ਫੈਸਲਾ ਕਿਉਂ ਹੋ ਗਿਆ, ਉਸਕੀ ਫਿਤਰਤ ਮੇ ਹੀ ਝੁਕਨੇ ਕਾ ਤਸੱਵਰ ਜੋ ਨਾ ਥਾ, ਸ਼ੇਰ ਕਾ ਪੰਜਾ ਕਟਾ ਯੂ ਨਾ ਹੁਆ ਯੂ। ਸ਼ੇਰ ਕਾ ਪੰਜਾ ਕਟਾ ਯੂ ਨਾ ਹੁਆ ਯੂ ਹੋ ਗਿਆ। ਔਵਤ ਉਦਾਸੀਓ ਕਾ ਇਲਾਜ ਕਰਨਾ, ਖੁਮਾਰ ਲੈਣਾ ਸਰੂਰ ਲੈਣਾ। ਉਦਾਸੀਓ ਕਾ ਇਲਾਜ ਕਰਨਾ, ਖੁਮਾਰ ਲੈਣਾ ਸਰੂਰ ਲੈਣਾ। ਹਸੀਨ ਪੰਜੇ ਕੀ ਇਨ ਲਕੀਰੋਂ ਸੇ ਤੁਮ ਵਿਲਾਇਤ ਕਾ ਨੂਰ ਲੈਣਾ। ਹੁਣ ਬਦਕਿਸਮਤੀ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਮਾਂ ਸ਼ੀਆ ਤੇ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਹਰ ਖੋਲਿਆ ਜਾ ਕੁਝ ਨਹੀਂ ਥੀਦਾ। ਉਦਾਸੀਓ ਕਾ ਇਲਾਜ ਕਰਨਾ, ਖੁਮਾਰ ਲੈਣਾ। ਥੈਂਕ ਯੂ ਬੇਟਾ। ਉਦਾਸੀਓ ਕਾ ਇਲਾਜ ਕਰਨਾ, ਖੁਮਾਰ ਲੈਣਾ ਸਰੂਰ ਲੈਣਾ। ਹਸੀਨ ਪੰਜੇ ਕੀ ਇਨ ਲਕੀਰੋਂ ਸੇ ਤੁਮ ਵਿਲਾਇਤ ਕਾ ਨੂਰ ਲੈਣਾ। ਬਿਨਾ ਸਫ਼ਰ ਕੇ ਹੀ ਆਜ ਕੀ ਰਾਤ ਹਜ ਕਾ ਨੁਸਖਾ ਤੁਮੇ ਬਤਾਊਂ। ਬਿਨਾ ਸਫ਼ਰ ਕੇ, ਬਿਨਾ ਸਫ਼ਰ ਕੇ ਉਹ ਬਹਿਰਾ ਲਿਓ, ਬਿਨਾ ਸਫ਼ਰ ਕੇ ਹੀ ਆਜ ਕੀ ਰਾਤ ਹਜ ਕਾ ਨੁਸਖਾ ਤੁਮੇ ਬਤਾਊਂ। ਅਲਮ ਜਹਾਂ ਵੀ ਦਿਖਾਈ ਦੇਣਾ ਤੋ ਸਾਥ ਫੇਰੇ ਦਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੈਂ ਨਹੀਂ ਮਿਲਾ, ਇਹ ਤਾਂ ਅੱਜ ਮਾਹੌਲ ਹੀ ਵੀ ਹੈ। ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਨੌਕਰੀਆਂ ਤੋਂ ਸੇ ਕੀਤੀਆਂ, ਅੱਜ ਕੋਈ ਮਾਹੌਲ ਹੀ ਵੀ ਹੈ। ਵਾਹ ਵਾਹ, ਪਿਛਲੇ ਰਲੋ ਬਈ ਹਾਏ ਦਰੀ। ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ, ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਦੀ ਖੈਰ। ਜਿਹੜੇ ਮਿਸਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇ ਥਾਂ ਉਹ ਆਦੇ ਅੱਜ ਤੋਂ ਸੇ ਮੈਂ ਗੁੱਪੜੀ ਵਾਂ। ਚਲੋ ਈ ਅਲਮ ਦੇ ਪਾਕ ਚੜ੍ਹਾਵੇ ਵਿੱਚ ਅਸਾਂ ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਅੰਨ ਜੜ ਪਾਇਆ। ਦੇਖੋ ਅੰਨ ਦਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਪਰ ਤੂੰ ਇਹ ਟੁੱਕਰ ਬਰਬਾਦ ਕੀਤੇ ਲੰਘ ਰਹੀ ਹੋਈ ਜਿਹੜਾ ਹੁਣ ਨਹੀਂ ਬੋਲਿਆ। ਈ ਅਲਮ ਦੇ ਪਾਕ ਬਾਬੇ ਰਿਆਜ਼ ਸ਼ਾਹ ਹੋਰੀ ਇੱਥੇ ਪੜ੍ਹਿਆ, ਬਾਬਾ ਰਿਆਜ਼ ਸ਼ਾਹ ਮੋਛਾਲੇ ਮਰਹੂਮ ਤੋਂ ਸੇ ਪੜ੍ਹਿਆ ਨਾ, ਨਾਸਿਰ ਸਾਹਿਬ ਮਰਹੂਮ ਅੱਲਾਹ ਮਕਾਮੂ ਦੇ ਜਲਸੇ ਤੇ ਉਹ ਪੜ੍ਹਿਆ। ਅੱਛਾ, ਉਹ ਫਰਮਿੰਦਨ ਪਏ ਮੇਰੇ ਸੱਚ ਦੋ ਬੰਦੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਇੱਕ ਜਿਸ ਲੰਗਰ ਨਾ ਕੀਤਾ ਹੋਵੇ ਅਤੇ ਇੱਕ ਜਿਸ ਕਈ ਵਾਰੀ ਕੀਤਾ ਹੋਵੇ। ਹੁਣ ਅਗਲੀ ਵੰਡ ਤੁਸਾਂ ਆਪ ਕਰਨੀ ਹੈ, ਇਹ ਕਿਹੜਾ 6 ਵਾਰੀ ਕੀਤੀ ਬੈਠੇ ਨੇ ਕਿ ਲੱਭਿਆ ਨਹੀਂ। ਹਾਂ,
ਹੀ ਅਲਮ ਦੇ ਹੀ ਅਲਮ ਦੇ ਪਾਕ ਚੜ੍ਹਾਵੇ ਵਿੱਚ ਅਸਾਂ ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਅੰਨ ਚੜ੍ਹ ਪਾਏ। ਇਹ ਜਬਲ ਵਫਾ ਤੇ ਨੂਰ ਦਾ ਹੈ, ਜਿੱਥਾ ਮਤ ਲਹਿ ਪਈ ਉੱਥਾ ਮਨ ਚੜ੍ਹ। ਇਹ ਮਿੰਬਰ ਦੇ ਖਿਲਾਫ ਹੈ ਮੇਰਾ ਹੱਥ ਅਦਰ ਫਿਰਾ ਤੇਰੀ ਬਿਸਮਿਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਮੇਰੇ ਕੋਲ ਹੁਣ ਤੱਕ ਦੀ 30-35 ਮਿੰਟ ਦੀ ਨੌਕਰੀ ਜਿਹੜਾ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਜਿਤਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਮਤ ਲਹਿ ਪਈ ਤੇ ਮਨ ਚੜ੍ਹ ਪਿਆ ਦੀਦਾਰ ਦਾ ਮਜ਼ਾ ਆਏ। ਮੈਂ ਕਹੀ ਅਲਮ ਦੇ ਪਾਕ ਚੜ੍ਹਾਵੇ ਵਿੱਚ ਅਸਾਂ ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਅੰਨ ਚੜ੍ਹ ਪਏ। ਇਹ ਜਬਲ ਵਫਾ ਤੇ ਨੂਰ ਦਹੇ, ਜਿੱਥਾਂ ਮਤ ਲਹਿ ਪਈ ਉੱਥਾਂ ਮਨ ਚੜ੍ਹ ਪਏ। ਸ਼ਾਬਾਨ ਦੀ ਤਰਾਏ ਤੇ ਚਾਰ ਰਲਾ, ਵੱਧ ਸੋਚ ਸਮਝ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ, ਈ ਘਰ ਵਿੱਚ ਨੂਰ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ। ਕੱਲ ਸਿੱਜ ਲੈ ਪਏ ਅੱਜ ਚੰਦ। ਮੈਂ ਤਾਂ ਸਮਝਿਆ ਕੋਈ ਵਜ਼ੀਰ ਖਾਰਜਾ ਦੇ ਅਜ਼ੀਜ਼ ਬੈਠਣ ਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮਸਕੀਨ ਅੱਜ ਨਾ ਆਇਲ ਸੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਭੋਜੀ ਨਾ ਆਖਾਂ ਲਾਦੇ। ਮੈਂ ਕੋਈ ਫਰਮਾਏ ਭਾਈ, ਮੈਂ ਕੋਈ ਮੈਂਬਰ ਦੇ ਆ ਕੇ ਫਰਮਾਇਆ ਵੀ ਇਹ ਦਾਤ ਤੇ ਕੋਈ ਇਸਲਾਮਾਬਾਦ ਹੀ ਕਹਿ ਨਹੀਂ ਮਿਲਦੀ। ਬਲਪਣਾ ਈਦ ਉੱਤੇ ਜਪਣਾ ਵਾਦਾ ਈਦ ਉੱਤੇ ਬਣਾ। 1400 ਸਾਲ ਦੇ ਹੀ ਪੰਦ ਵਿੱਚ ਤਾਂ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਰੋਸ ਕੀਤੀ। ਇਹ ਦੂਤੇ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਨਾ ਬੋਲੀ, ਇਹ ਦੂਤੇ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਦੂਤੇ ਬੋਲੀ। ਹਾਂ ਬਈ ਪਿਛਲੇ ਬਹਿਰ ਵਾਲੇ ਥੱਕੇ ਤਾਂ ਬਸ ਕਰੂੰ। 1400 ਸਾਲ ਦੇ ਹੀ ਪੰਦ ਵਿੱਚ ਤਾਂ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਰੋਸ ਕੀਤੀ। ਅਸਾਂ ਤਾਂ ਰੱਬ ਪਾਸ ਤਾਂ ਛੋੜਿਆ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਰਿਸ਼ਤਾ ਸੱਚਾ ਸੁੱਚਾ ਹੈ। ਝੋਲੀ ਫੈਲਾਈ ਖੜਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਸਭ ਤੋਂ ਨਿੱਕਾ ਲਾਕੇ ਰਹਾ ਤੇ ਮਿਹਨਤ ਰੱਖਣਾ ਤੋਂ ਸਿਆ ਲਿਓ ਮੇਰੇ ਕੋ ਖਾਲੀ ਨਾ ਵਾਲਾ ਹੈ। 1400 ਸਾਲ ਦੇ ਹੀ ਪੰਧ ਵਿੱਚ ਤੈਂ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਰੋਸ ਕੀਤੀ। ਅਸਾਂ ਤਾਂ ਰੱਬ ਪਾਸ ਤਾਂ ਛੋੜਿਆ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਰਿਸ਼ਤਾ ਸੱਚਾ ਸੁੱਚਾ ਹੈ। ਸ਼ਬੀਰ ਝੁਕਾਵਣ ਦੀ ਖਾਤਿਰ ਹੱਥ ਪੈਰ ਮਰੇਂਦਾ ਰਹੀ, ਹੁਣ ਤਾਈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਐਸਾ ਹੱਥ ਸੀ ਕਿ ਅੱਜ ਹੱਥ ਅੱਬਾਸ ਦਾ ਉੱਚਾ। ਸਦਕੇ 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 ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਮਤ ਕਰ ਨੂਰ ਕੀ ਤੰਜ਼ੀਲ ਕੇ ਮੇਯਾਰ ਪਰ। ਚਾਰ ਮਿਸਰੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਕਾਸਿਮ ਸਰਕਾਰ ਦੀ ਵਾਰਗਾ। ਬਹਿਸ ਮਤ ਕਰ ਨੂਰ ਕੀ ਤੰਜ਼ੀਲ ਕੇ ਮੇਯਾਰ ਪਰ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੁਰਾਨ ਆਏ ਇਹ ਵੀ ਵੈਸੇ ਆ ਗਿਆ। ਛੱਤੀ 37 ਮਿੰਟ ਦੀ ਨੌਕਰੀ 'ਚ ਮੇਰੇ ਕੋਲ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਅਰਮਾਨ ਲੱਗੇ ਉਹ ਬੰਦੇ 'ਤੇ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਬੋਲਿਆ। ਯਾਰ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣੇ ਅੰਦਰ ਇਹ ਮਿਆਰ ਬੜੇ ਖੜਾ ਭਾਈ, ਮੇਰੇ ਕੋਲ ਅੱਗੇ ਇਸਲਾਮਾਬਾਦ ਦੇ ਨਾਲ ਦੀ ਦਾਤ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਅਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਖੁਸ਼ਾਮਦ ਨਹੀਂ, ਇਸਲਾਮਾਬਾਦ ਤੋਂ ਦਾਤ ਉੱਤੇ ਲੱਗੀ ਗਈ ਆਈ ਅਤੇ ਮੈਂ ਇੱਕ ਮਿਸਰਾ ਔਖਾ 'ਚੋਂ ਬੜੇ ਚੁੱਕ ਕਰ ਗਏ ਹੋ। ਮੈਂ ਅੱਗੇ ਬਾਸ ਮਤ ਕਰ ਨੂਰ ਕੀ ਤੰਜ਼ੀਲ ਕੇ ਮੇਯਾਰ ਪਰ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੁਰਾਨ ਆਏ ਇਹ ਵੀ ਵੈਸੇ ਆ ਗਿਆ।
سیدہ فضہ سلام اللہ علیہا نے کہا ساتویں کو چودھویں کا چاند کیسا سلام اللہ علیہا نے کہا ساتویں کو چھتری بندے رلا کے ٹورے ارزق حشم دے بچڑے نال جنگ کرن واسطے چھتری بندے وی شاگرد سولہ پوتر دسیں نہیں میں بھی میں دین جڑے بندے کوئی جملہ مظہر سمجھ نہ آیا ہوئے وہ چھٹی ہے اور میرے کو مجلس تو بعد جشن تو بعد فون تے داد دے وے اس نے سائیوں کو بھئی یار شوق نہ کیا کہ بلا میرے کو فون تے آ کے بھی میرے کو ہن سمجھ آئی ہے چھتری بندے میں کہ رلا کے ٹرے بادشاہ امیر قاسم نال لڑن واسطے سولہ پتر وی شاگرد دسیں رائی میں آئی بے سو نا پتہ نہیں تو آپ کو میری گال پوری طرح سمجھ آئی نہیں آئی میرے سادے کے امام کول کہیں پوچھا مولا تارے نان نال تو اللہ وعدہ کیتے ان شانیا کا ہوا لبتر جڑا تارا دشمن سی وہ بے اولاد سی تے تارے دشمن دے کہیں دے 10 بال ہیں کہیں دے 20 بال ہیں کہیں دے 21 بال ہیں کہیں دے 5 بال ہیں کہیں دے 7 بال ہیں تے اللہ قران دے وعدہ کیتے بے نبی تے علی دا دشمن بے اولاد سی تے او تے 10 بال نوں دے تے اللہ تا وعدہ کیتے فرمایا پتہ کرو جے دے سلیمی دے نوں دے ہیں صحیح اللہ کرے ہاتھ اچھا روی اللہ کرے زبان سلامت رام میرے کو تو سہنا تو نہیں پتا آشمی صاحبان میں تمہارا شکر گزار ہوں میرا ہاں ٹھر گئے میں زندگی پہلی باری جی ٹی روڈ تو ہٹ کے جشن پڑے تو میں اندروں راضی تھی گیا ڈھیر رشتہ ہوں گا چھتری بندے رلا کے ٹورے انہوں یہ چھتری جوان رلا کے ٹورے ننگیا تلوار ہاتھ چ عباس بادشاہ کی نظر پی گئی وفا دا قرآن رہل زین تے سوار تھے آئے آئے شاباش شاباش میرا بیٹا سلام ہے تو ابو تھوڑی کیا بات ہے وفا دا قرآن رہل زین تے سوار تھے عباسی کو وچ میدان دے روکے فرمیدن جن دن لڑائی میں دا پیوں دا پتہ ہی ہو کون ہے آگے ہاں 13 سال دا بچہ ہے حسن دا پتر ہے فرمائیں نا اسا دھوکے چ نہیں رکھیں دے آلے محمد باپ سمجھ کے لڑی سوچ سمجھ کے لڑی ہاں بچہ نہیں بھی اللہ کا ارادہ ہے دلیروں کا پسر ہے کوئی بیٹھے قاسم نہ نہ کر بیٹھے کوئی قاسم نہ نہ کر اللہ اکبر اللہ اکبر پچھلے لڑائے ہائے لڑی شاباش بھائی صاحب جیو میرے بچڑے جوانیاں مانو ہاں ٹھاری میرا شاباش بہت سونے لگی ہو واہ واہ ہوں کہ بچہ لڑن پہ میں نہ فرمائیں دے نہ دھوکے نہ رہی اللہ کا ارادہ ہے دلیروں کا پسر ہے دلیروں کا پسر ہے مخدوم صاحب کتنا عرصہ تھی کہ تو کراچی مہینہ تھے کراچی ویسو تو پتہ لگ سی پھر سو تھا کراچی بہت بڑا نام ہے استاد ریحان اعظمی جناب ندیم سرور صاحب تو گھن کے تو میرے تھے سارے دے استاد ہیں اصا سارے نہ استاد سڑے ہیں ایڈا بڑا نام ہے میں مصر کافیہ پڑھے میں کو نہ جعفر تیار کراچی کھڑو گیا کہ بھائی شوکت میاں میری زندگی کے کافی کا مزہ ایک طرف اس کافی کا مزہ ایک طرف کراچی پوچھا ہے کہ میرے کو کتنی داد ملی ہے تو اللہ بھیرا کھڑو تارے کہ کراچی والے بولیں دے رہے ہیں وہاں کہ اللہ کا ارادہ ہے دلیروں کا پسر ہے جا
جو اس سے الجھتا ہے وہ ڈھیروں کا بھی ساتھ راضی فرما دھوکے جنا مارے ہو جی. اللہ کا ارادہ ہے دلیروں کا بسر ہے, اللہ کا ارادہ ہے دلیروں کا بسر ہے, جو اس سے الجھتا ہے وہ ڈھیروں کا بسر ہے. اب تک ذرا کتوں سے کہو پاس نہ آئے, اب پاس کا شاگرد ہے شیروں کا. اب تجھے حاضری جیو جیو ہزاراں سال جیو, میں بسم اللہ کر. اللہ کا ارادہ ہے دلیروں کا پسر ہے, جو اس سے الجھتا ہے وہ ڈھیروں کا پسر ہے. ارزق ذرا کتوں سے کہو پاس نہ آئے, عباس کا شاگرد ہے لا الہ شاباش الا اللہ محمد رسول اللہ علی اترائے اظہار ان کلمے. لا الہ الا اللہ نہ پڑھو تو بندہ مشرک ہے, محمد رسول اللہ نہ آخو تو بندہ کافر ہے, علی ولی اللہ نہ پڑھو تو بندہ منافق ہے. شرک دا علاج ہے, محمد رسول اللہ کفر دا علاج ہے, بیٹا علی ولی اللہ نفاق دا علاج ہے. یہ دن علی اللہ نہ پڑھے بندہ مسلم رہندے مومن نہیں بڑھدا, مسلمان تھی میں دے محمد رسول اللہ نال, مومن بن دے علی ولی اللہ کھڑنا. اترائے قانون خمینی صاحب اترائے اظہار رلے تک کلمہ بن دے. جشن علی اکبر بادشاہ دا 40 منٹ میں گھر تو گھٹ پڑی گھنا جشن ہوں میں شروع پہ کرنا مولا اکبر دا. تے چیک کرے سا انہیں چار مصریوں میں نظم پڑھا سلام پڑھا ربعی پڑھا یا بس کرا. میں کھڑا دا تہذیب ہے اکبر کی حویلی میں پلی بھی. ہاں ہاں اے میں آ رہے نا مدد جی وہ اللہ اکبر تہذیب ہے. اے اوکھی گال دی دادی سلام ہی میرا میری طرف تے گلا دے. تہذیب ہے اکبر کی حویلی میں پلی بھی, سردار بھی خوش رنگ بھی ناصر بھی ولی بھی. پنج اک مولوی کو شوکت کھڑا دے, شبیر کے بیٹے میں ہے کلمہ ہی مکمل, ایک وقت میں اکبر بھی محمد بھی علی. اکبر کی حویلی میں پلی بھی, سردار بھی خوش رنگ بھی ناصر بھی ولی بھی, شبیر کے بیٹے میں ہے کلمہ ہی مکمل, ایک وقت میں اکبر بھی محمد بھی. میں 36 سال کی میری ذاکری ہے تے آج تو کم از کم 30 سال پہلے تمہاری میری پہلی ملاقات سنا میں تھی بھائی عطا دے کول اجر تھی میں کوئی یاد ہے ٹھیک ہے 30 سال دی تعلق دی قیمت پہ منگنا کافی آ. میں پڑھسا ردیف تسا پڑھسو پورا تسا پڑھسی تو میں پڑھسا نہیں تو میں راضی ہاں. تو برائن میرے اے میں لڑ دے نہیں. شریعت ساز وحدت ناز پہ کر آتے رہتے ہیں
ਸਦਕੇ ਸਦਕੇ ਹਜੂ ਸਿਰ ਚਾਹ ਬਈ ਥੱਕ ਨਾ ਮੁਕੇ ਨੇ ਬਸ ਸ਼ਰੀਅਤ ਸਾਜ਼ ਅੱਛਾ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਬਹਿਰਾ ਲਿਓ ਵਾਹ ਵਾਹ ਹਾਂ ਠਾਰੇ ਮੈਂ ਮੇਰਾ ਸ਼ਰੀਅਤ ਸਾਜ਼ ਵਾਦਤ ਨਾਜ਼ ਪੈਕਰ ਕਿਆ ਆਖਣੇ ਬੇਟਾ ਆਤੇ ਰਹਤੇ ਹੈ ਇਹ ਤੁਸੀਂ ਆਖਣੇ ਸ਼ਰੀਅਤ ਸਾਜ਼ ਵਾਦਤ ਨਾਜ਼ ਪੈਕਰ ਆਤੇ ਰਹਤੇ ਹੈ ਯੇ ਸਰਦਾਰੋ ਕਾ ਘਰ ਹੈ ਇਸਮੇ ਸਰਵਰ ਅਗਰ ਅਕਬਰ ਮੁਹੰਮਦ ਸਾ ਲਗੇ ਹੈ ਤੋ ਅਜਬ ਕਿਆ ਹੈ ਅਬੂ ਤਾਲਿਬ ਕੇ ਆਂਗਨ ਮੇਂ ਪੈਗੰਬਰ ਹਾਂ ਠਰ ਗਏ ਆਸ਼ਮੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਕੇ ਆਂਗਨ ਮੇਂ ਪੈਗੰਬਰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਕੇ ਆਂਗਨ ਮੇਂ ਪੈਗੰਬਰ ਆਤੇ ਰਹਤੇ ਹੈ ਮੈਂ ਇੱਕ ਮਿਸਰਾ ਕੱਢਣ ਵਾਸਤੇ ਨਾ ਵਰਕਾ ਪਲਟਾਏ ਅੱਗੋਂ ਇੱਕ ਰੁਬਈ ਆ ਗਈ ਹੈ ਸਰੈਕੀ ਦੀ ਪੜ੍ਹੀ ਵਜਾ ਹੁਸੈਨ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਨਕਾਬ ਛੱਟੀ ਹੈ ਅਤੇ ਘਰ ਵਾਲੇ ਆਖੇ ਨਕਾਬ ਲਹਾ ਸਾਗੋ ਅਕਬਰ ਲਿਖਾ ਹੁਸੈਨ ਹੁਸਨ ਦੇ ਕੁਰਾਨ ਕੋ ਬੇਗਿਲਾਫ ਕੀਤੇ ਸੱਚੀ ਦਾਸੀ ਦੇ ਕਈ ਔਖਾ ਹੀ ਤੂੰ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਤੇ ਸਾਰੀ ਦਾਦ ਆਪਣੇ ਖੂਨ ਕੁਚ ਦਿੱਤੀ ਮਜਾ ਲੈ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਂ ਗੁਦਾ ਦਿੱਤੀ ਹੈਦਰੀ ਹੁਸੈਨ ਹੁਸਨ ਦੇ ਹੈਦਰੀ ਜੀਵੇ ਰਹੋ ਜੀਵੋ ਪੇ ਹੁਸੈਨ ਹੁਸਨ ਦੇ ਕੁਰਾਨ ਕੋ ਬੇਗਿਲਾਫ ਕੀਤੇ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਏ ਤੇ ਉਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਚੰਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਇਆ ਜੋ ਹੀ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਗਵਾਉਂਦਾ ਪਏ ਦੱਸ ਦੱਸ ਆਪਣੀ ਖਬਰ ਕੋ ਉਹ ਮੀਆਂ ਦੱਸ ਪੈ ਗਈ ਹੈ ਖਬਰਾਂ ਮਿਲ ਗਈਆਂ ਚੰਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਚੰਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਇਆ ਜੋ ਹੀ ਅਰਸ਼ ਤਾਈ ਦੇ ਚਮਕਣ ਦੀ ਦੱਸ ਆ ਗਈ ਹੈ ਚੰਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਇਆ ਜੋ ਹੀ ਚੰਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਮਛੇ ਪੈਵੇ ਸੀ ਜੈਸੇ ਲਾਇਆ ਚੰਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਇਆ ਜੋ ਹੀ ਅਰਸ਼ ਤਾਈ ਦੇ ਚਮਕਣ ਦੀ ਦੱਸ ਆ ਗਈ ਹੈ ਮੈਂ ਵੀ ਸੋਹਣੇ ਤਾਂ ਸੋਹਣਾ ਬਣੇ ਦਾਰੀਆ ਤੇਰਾ ਅਕਬਰ ਬਣਾ ਬਣਦੀ ਚੱਸ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹ ਕਿਸ ਜੰਨਤ ਮਿਲੇ ਆਏ ਹੋਵੇ ਜਗ ਜਗ ਜੀਵੇ ਜਗ ਜਗ ਜੀਵੋ ਜਗ ਜਗ ਜੀਵੋ ਜਗ ਜਗ ਜੀਵੋ ਵੇੜੇ ਵਸਤੇ ਦਾ ਖਾਲੀ ਕੋਈ ਨਾ ਮੰਨੇ ਦਰਦ ਨਹੀਂ ਸਾਵਾ ਇੱਥੋਂ ਖਾਲੀ ਕੋਈ ਨਾ ਮੰਨੇ ਚੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਮੰਨੇ ਉਹ ਯਾਰ ਚੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਮੰਨੇ ਸਾਰੇ ਮੁਲਤਾਨ ਆ ਇਨਸ਼ਾਲਾ ਜਾਣੂ ਹੀ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਸਾਹਿਬ ਕੋਲ ਲੱਗ ਪਤਾ ਕਿ ਵੀ ਹੁਣ ਛੋੜੂ ਹੈ ਠੀਕ ਹੈ ਨਾ ਅਤੇ ਬਾਅਦ ਆਖਿਰ ਖੁਮੈਨੀ ਆਈ ਕੋਈ ਮਜ਼ਾਕ ਤਾਂ ਨਾ ਆਈ ਨਾ ਛੇੜਾ ਸਮੇਂ ਕੋ ਚਲੋ ਸਰੈਕੀ ਦੇ ਚਾਰ ਵਿਸੇ ਬੇਸ ਹੁਣ ਅਤੇ ਵਾਧਾ ਹੀ ਉਰਦੂ ਸਰੈਕੀ ਨਸਲ ਨਜ਼ਮ ਸ਼ਾਇਰੀ
قطع ربعی قصیدہ مخدس مخمس ایتے یہ گل تھئی ہوے داد نہ دیویں اکبر ہی ابتداء اذان و صلات ہے اکبر ہی ابتداء اذان و صلات ہے یوسف بھی دے حسن دی واجب زکات اکبر ہی ابتداء اذان و صلات ہے اکبر ہی ابتداء اذان و صلات بچنا صلات ہے یوسف بھی دے حسن دی واجب زکات ہے پہلے نبی کو دیکھ وطن دی شبی کو دیکھ اکبر نماز حسن دی دوچھی رکھا زندگی ہوئی 36 سال چ دادی پہلی باری ملی اچھا تو سمے رکھا لے داد اگر تن کوئی اگ لیتی ہے عباس جھنڈوی صاحب کو تے پٹک کیتی تے میں تلے بیٹھا میں پھوکڑے کو لے جا رہا ہوں کہ لا یقین کرے میں اکھے یار تے پھوکڑا بکاں دی آواز آئی ہے کس دی نہیں بھائی اکبر ہی ہزاراں دے شان نصیب ہوں بستے رہو میرے بستے رہو میرے بستے رہو خالی کوئی نہ ہوندی ਇੱਥੇ ਸਾਡੀ ਚੁੱਖਾ ਵੀ ਕੋਈ ਨਾ ਮੰਨੇ ਸੁਣੀ ਸ਼ੀਆ ਬਿਰਾ ਹੁਸੈਨ ਸਭ ਕੁਝ ਇਸਤਾਂ ਦੇ ਸਾਰੇ ਵਸਦੇ ਰਹੋ ਅਕਬਰ ਹੀ ਇਬਤਦਾਏ ਅਜ਼ਾਨ ਉਹ ਸਲਾਤ ਹੈ ਯੂਸਫ ਵੀ ਉਹਦੇ ਹੁਸਨ ਦੀ ਵਾਜਿਬ ਜ਼ਕਾਤ ਹੈ ਪਹਿਲੇ ਨਬੀ ਕੋ ਦੇਖ ਵਤੂ ਦੀ ਸ਼ਬੀ ਕੋ ਦੇਖ ਅਕਬਰ ਨਮਾਜ਼ ਹੁਸਨ ਦੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ چار میں سے بے سناو خدا ای حسن دا صدقہ حسینہ کو بنا چھوڑے انہوں اکبر رکھے زمین تے انہوں چند تورے تیزی نا ستارے ہاں سیارے ہاں روکے کدے پہ میں نہیں ہواں کے حسین دے بیڑے انہوں کے خیر دے ہواں کے بنے لو جد بچاؤں لیے خدا ای حسن دا صدقہ حسینہ کو بنا چھوڑے میری تنویر ود بیسی جے بھی چند سدا چھوڑے مہربانی لالا مہربانی لالا بہت بہت مشکل گا رہی جی جی پتروں جی وہ پہ میری تنویر ود بیسی شاباش ہائے داری شاباش سلامی اوکھی گال تے بولے ہوں آخ جی لالا میری تنویر ود بیسی جے بھی چند سدا چھوڑے اوکھی گال ہے مدد کھڑا منگدا گھنٹہ کم از کم پڑی کھڑا تے مدد کھڑا منگنا میرے تے اعتبار نہیں آیا مخدوم صاحب میری تنویر ود ویسی میں کہ گھنٹہ پڑی کھڑا تو سیلری سے میری تنویر ود ویسی مرضیاں لیا نوکر گیا تے نخرے گیا میری تنویر ود ویسی میری تنویر ود ویسی جے بھی چند سدا چھوڑے چند نہ کہ میں کر رہا دیو محمد دی شبی لہ پئی تے ون کے پیر چومدا ہاں میں ود ٹکڑے بھی تھی سکدا جے انگے رہا چاچا
ਲਈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਮੈਂ ਵਕਤ ਟੁਕੜੇ ਵਿੱਚ ਹੀ ਸਕਦਾ ਜੇ ਇਹ ਅੰਗਲ ਹਲਾਤ ਹੋ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਪੰਥ ਵੀ ਆ, ਚਾਰ ਪੰਜ ਮਿੰਟ ਦਾ ਕਰਨੇ, ਇੱਕ ਮਾਤਮੀ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਕਲੰਦਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਟਾਈਮ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਤੁਸੀਂ ਵਾਂਗ ਜੀਵੋ, ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਵਸੋ। ਅੱਛੋਂ ਕਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਤੋ ਕੁਛ ਇਤਨੀ ਅੱਛਾਈ ਦੇ, ਅੱਛੋਂ ਕਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਤੋ ਕੁਛ ਇਤਨੀ ਅੱਛਾਈ ਦੇ, ਅੰਦਰ ਕੀ ਜੋ ਧਮਾਲ ਹੈ ਬਾਹਰ ਸੁਣਾਈ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼। ਮੈਂ ਕਹੀ ਮੈਂ ਕੁੜੀ ਖਾਈ ਮੈਂ ਕੁੜੇ ਕੀ ਇਹਨੇ ਨੌਕਰ ਬੈਠੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਤੇ ਬੜੀ ਦੇਰ ਤੂੰ ਇੱਕ ਘੰਟਾ ਪੰਜ ਛੇ ਮਿੰਟ ਨੇੜੇ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਲੱਗ ਗਈ ਹੈ ਤੇ ਮੈਂ ਘੰਟੇ ਦਾ ਰਿਜ਼ਲਟ ਦੇਵਾਂ ਤੇ ਯਾਰ ਹੀ ਮਦਦ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕੀ ਮੁਲਾਕਾਤਾਂ ਬਾਕੀ। ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਤੁਹਾਡੇ ਮਿਆਰ ਦੀ ਨੌਕਰੀ ਥੀ ਮੈਂ ਰਾਜੀ ਮੈਂ ਕਹੇ ਅੰਦਰ ਕੀ ਜੋ ਧਮਾਲ ਹੈ ਅੱਛੋਂ ਕਾ ਦੇਖ ਹੈ ਤੋ ਅੱਛਾਈ ਦੇ, ਅੱਛੋਂ ਕਾ ਅੱਲਾ ਕੋ ਖੜਾ ਦਾ ਅੱਛੋਂ ਕਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਤੋ ਕੁਛ ਇਤਨੀ ਅੱਛਾਈ ਦੇ, ਅੰਦਰ ਕੀ ਜੋ ਧਮਾਲ ਹੈ ਬਾਹਰ ਸੱਜੂਆ ਦਰਵਾਜ਼ਿਆਂ ਦੀ ਬੋਲੇ ਬਾਹਰ ਸੁਣਾਈ ਦੇ। ਔਰ ਯਾਰਬ ਸਖੀ ਕੇ ਜਸ਼ਨ ਮੇਂ ਇਤਨਾ ਕਰਮ ਤੋ ਕਰ ਹਰ ਮਾਤਮੀ ਕੋ ਆਜ ਕਲ ਅੰਦਰ ਦਿਖਾਈ। ਬੋਲੋ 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 ਸਖੀ ਲਿਖਣੇ ਪੇ ਕਿਉਂ ਖਫਾ ਹੋ ਭਲਾ ਤੁਹਾਰਾ ਵੀ ਕੋਈ ਜ਼ਿੰਦਾ ਹੋ ਉਸ ਕੋ ਖਾ ਲੇ। ਸਮੀਰ ਅਲੀਮ ਪੂਰਾ ਸ਼ਹਿਰ ਸੁਣੇ ਬੋਲੋ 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 ਸਖੀਆ।